باریش سسی. اویون بوزان را. اوینا اوشاغیم، اوینا، اوینا جانیم، اوینا، اوینا گولوم، اوینا. هئی! چوخ پیس ایشلر گؤرورسن، او دین بیلن و ادبسیز. گؤزومه آلا بولا گلن وار. مامان جانیز بیلیر بورداسیز. هئچ نمه. یوخ والله. یوخ، سن آلا. پیتیق بالامی یئیه‌رم من. آدین نه ایدی؟ سس ائله‌مه، یاخچی. دانیشیر لیلی کولولیان. باریش سسی‌نین یئته‌نک سیزسینیز وئریلیشینه خوش گلیبسیز. رالف، دلی رالف، اویون بوزان رالف. قدیم سگانین سوپر استاری یئنه اوزه چیخیر. من ده هله ائولیلیگین دادینی دادیردیم. آمما شوک، آغیرلیغین یئر چکیر، چؤره‌یین الله. ایندی 15 اوشاغین دده‌سی‌یم. جنگ زامانیدیر، انصافسیزا باخ، صرف ائله‌مز. بو دستگاه بو قدر هئچ چؤرک وئره بیلمز بیر ایلده. دونیا فانی دونیا، کیملره قالدی دونیا، دولور بوشالدی دونیا. دالی اوتاقدا دانیشیغیمیز اولمالیدیر. اویون بوزان رالف.